ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىز. ئاخىرقى لېكسىيەمىز ئەمدى بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 29-كۈنى ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. جۇڭگو جەمئىيىتى ئىنتايىن زور ئۆزگىرىش ۋەزىيىتىگە دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 11-ئاينىڭ 26-كۈنى، 27-كۈنلىرى ئادەتتىن تاشقىرى بىر ھەپتە ۋە بىر كۈندۇر. يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان ناھايىتى زور ئوت ئاپىتى، ئۈرۈمچىدە ئۇيغۇر ئاھالىلەر ئولتۇراق ئۆيگە ئوت كەتكەن ئوت ئاپىتى، ئوت ئېلىش پىلتىسى بولۇپ، بېيجىڭ، شاڭخەي، تيەنجىندىن گۇاڭجۇغىچە، ۋۇخەن، شىنجاڭ، چېڭدۇغىچە، جۇڭگودا نۇرغۇن شەھەرلەردە، ئالىي مەكتەپلەردە ناھايىتى زور كۆلەملىك ئاممىۋى نامايىش ھەرىكىتى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگو ساغلاملىق نومۇرى نازارەت قىلىپ، سايىدەك ئەگىشىپ تۇرغان ئەھۋال ئاستىدا، نامايىشچىلارنىڭ بۇنچە كۆپلۈكى يەنىلا كىشىنى ھەيران قالدۇرىدۇ. بۈگۈنكى نامايىشچىلار نامايىشنىڭ تىغ ئۇچىنى جۇڭگو كومپارتىيە دائىرىلىرىگە بىۋاسىتە قاراتتى. شاڭخەيدە نامايىشچىلار شى جىنپىڭ تەختتىن چۈش، جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش دەپ شوئار توۋلىدى. سىچۈەن چېڭدۇدا بولسا ھوقۇق باقىۋەندىلىكى كېرەك ئەمەس، بىزگە پادىشاھ كېرەك ئەمەس دەپ شوئار توۋلىدى. كۆرۈۋالغىلى بولىدۇكى، جۇڭگو جەمئىيىتىدە زور ئۆزگىرىش يۈز بەردى. جۇڭگو پۇقرالىرىنىڭ جۇڭگو كومپارتىيەسىدىن قورقۇش ياكى ۋەھىمە ھېس قىلىش، قارىغۇلارچە ئەگىشىش دەل ھازىر يوقىلىشقا باشلىدى. كىشىلىك ھوقۇقنى قوغداش، ئەركىنلىككە ئىزدىنىش، ئەقلىي ئادالەت تەرەپ-تەرەپتە ياڭراشقا باشلىدى. تۇشمۇ تۇشتىن كۆتۈرۈلۈشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيەسى بولمىسا، ئاندىن يېڭى جۇڭگو بولىدۇ، دېيىشتى. بىز جۇڭگونىڭ ئوغۇل-قىزلىرى بولىمىزكى، ماركسىزم، لېنىنىزمنىڭ نەۋرە-چاقىسى، بالا-چاقىسى بولمايمىز دەيدىغان تونۇش ۋە ئاڭ بارغانسېرى جۇڭگو ياشلىرىنىڭ ئېڭىدا كېڭىيىشكە باشلىدى، چوڭقۇرلىشىشقا باشلىدى. بۇ ۋەزىيەت ئالدىدا جۇڭگو كومپارتىيەسى يېتىشەلمەي قالدى. ھېچقانداق چارە تاپالمىدى. چەت ئەللەردىن دۈشمەن ئىزدەشكە باشلىدى. 11-ئاينىڭ 27-كۈنى جۇڭگو مائارىپ مىنىستىرلىكى مەملىكەتلىك ئالىي مەكتەپ پارتىيە گۇرۇپپا سېكرېتارلىرى، مەكتەپ مۇدىرى جىددىي يىغىنى چاقىرىپ، مەكتەپ مۇدىرلىرى جىددىي يىغىنىنى چاقىرىپ، ھەر قايسى ئالىي مەكتەپلەردە ئوقۇغۇچىلار خىزمىتىنىڭ ياخشى ئىشلىنىشىنى تەلەپ قىلدى. چەت ئەل كۈچلىرىنىڭ سىڭىپ كىرىشىنىڭ ئالدىنى ئېلىش تەلەپ قىلىندى. 11-ئاينىڭ 28-كۈنى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇنداق دېدى: يامان غەرەزلىك كۈچلەر ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتىنى يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتى بىلەن بىرلەشتۈرۈپ قارىدى. ئۇ يەنە مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكى ئاستىدا، خەلقنىڭ قوللىشى ئاستىدا بىز يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى كۈرەشتە چوقۇم غەلىبە قىلىمىز. جۇڭگو دائىرىلىرى رېئاللىقتىن مۇشۇنداق قاچىدىغان بولسا، خەلققە سوقۇنۇۋېرىدىغان بولسا، نەتىجە چوقۇم شۇنداق بولىدۇكى، باش كۆزى قانغا بويىلىدۇ، ئۇزۇل كېسەل تارمار بولىدۇ.